جݙاں سیت انسان دے ہر ڄلدن، ہر پاسوں ہار نظردی ہے۔ تیݙی تݙ تیں دریا تردا ہم، ہݨ کسی تار نظردی ہے۔ میں جو آکھاں توں نہیں منݨی، ہر سوچ بیکار نظردی ہے۔ نہیں کامل کہیں تیں دوش کوئی، میݙے لوݨ کوں مار نظردی ہے۔ اور او جلدی تھی برباد ویندن، جیندے سڄݨ چلترے ہوندن۔ جیرھے وݨ تیں پت جھڑ آندی ہے، اوندے بھوئیں تیں پترے ہوندن۔ تیکوں تھولا تھولا تہوں ملداں، نکھڑݨ دے خطرے ہوندن۔ مشہور مثال اے سݨ کامل، عطریں دے قطرے ہوندن۔ نئیں زور ذلہل دی ڳالھ کوئی، پھریں لپ یا پاݨ فقیر ہیسے۔ نئیں زور ذلہل دی ڳالھ کوئی، پھریں لپ یا پاݨ فقیر ہیسے۔ اساں کہیں زردار دے ٻیلی نئیں، اے گھٹ نئیں ماݨ فقیر ہیسے۔ در در دی جھݨک نصیب اچ ہے، ساݙی قسمت چھاݨ فقیر ہیسے۔ توں کامل آپݨیاں پوریاں کر، ساکوں کجھ نہ ڄاݨ فقیر ہیسے۔ اور میݙے جسم دی بھوئیں تیں دردیں دے کر اینجھے وار اراہ نکلن۔ میݙے جسم دی بھوئیں تیں دردیں دے کر اینجھے وار اراہ نکلن۔ ہݨ آس دی ٻیڑی ٻݙدی ہے، ٹپ ݙیون آپ ملاح نکلن۔ ٻہوں تنگ ہن بت دے پنجرے وچ، ساہ ݙسدن ڈھیر نساہ نکلن۔ پئے ݙے مرݨ یا ماراں کامل کوں، ایندے ساکدیاں ساکدیاں ساہ نکلن۔ ایندے ساکدیاں ساکدیاں ساہ نکلن۔ میݙے ہاں کوں ہوڑ ہواڑاں کڈھ، ہر حسرت قتل کریندا ڄل۔ میݙے ہاں کوں ہوڑ ہواڑاں کڈھ، ہر حسرت قتل کریندا ڄل۔ تیݙے پیریں ہیٹھ پناہ منگداں، جیویں دل آکھی لتڑیندا ڄل۔ تے میݙے آس امید دی ہر بنری، بن گور کفن دفنیندا ڄل۔ نہ نکھڑیں کامل مر ویساں، ٻے جینجھے تیر مریندا ڄل۔ اے غزل دے شعر۔ تے آخری غزل جو کئی واری در توں خالی ول آئے ہیں، اوندا کوئی قصور نئیں، اساں نہ ڳئے ہیں۔ ݙیکھ ساݙے سیت دیاں سختیاں عجیب ہن، الا ٻول کائے نی حق ہمسائے ہیں۔ اور یار دا گلہ کروں یار وی سݙوں کوں، ساݙی کیا مجال ہے اساں کیرھی شئے ہیں۔ اور چیہ the game ہئی یار وی مخالف ہا، کیا تھیوݨا ہا لوݨ پاݨی۔ دعا کرو۔ کوڑ سچ توں جدا کرو یارو، ہے اندھارا اشا کرو یارو۔ کوڑ سچ توں جدا کرو یارو، ہے اندھارا اشا کرو یارو۔ چدھار نفرت دی راجداری ہے، من دا شیشہ صفا کرو یارو۔ اور کون پیریں دے وچ دپھیندا پئے، ہیٹھ تے وی ݙٹھا کرو یارو۔ شام دا ہے سفر میݙا کامل، میݙے حق اچ دعا کرو یارو۔ واہ واہ، زندہ باد۔